በቃ የሆነ ቦታ አልተመቸህም አይደል ልቀቅ ምን ትሰራለህ والله የቂያም ቀን እኔ ሰፈሩ ስላልተመቸኝ ነው ያልሰገድኩት ምናምን አያዋጣም ለምን ያልተመቸህ ሶላት አትሰግድም ተብዬ ሂጃብ አትለብሽም ተብዬ መስጂድ አሰራም ተብዬ ታዲያ አትለቅም ነበር ነው እኮ የሚለዋል ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها إنه يا الله مدرسة في البرم إذا بيعتببه زيها تدم عكسهم بيكلكلوا شريه دهات تمارم شريه دهات كرام السجد من سلك الرهن ورقنا من اللي كربهنونه ألم تكن أرض الله واسعة فتهاجروا يا الله مدرسة في البرم ويلك أشوه إسلام دلباتشو متمارو بس ديناتشو دلباتشو متجبروا بس وتعالى من على هداتشوهم يجد زي من عندنا بقى كذي كهدك روح ميوت أي مسلوه إيه هو نبي لككو مكان كو لكو سيهدو زور بلو يايو والله ودش الله مكة لولا قومك أخرجوني ما خرجت ህዝቦችሽ አባረውኝ እንጂ ጥየሽ መሄድ አልፈልግም መካን ጥለው ወጥተዋል እኮ ለዲን ሲባል